اسلام آباد بلوچ لوائی کینا لانگ مارچا وتی دھرنا کیمپ ہلاس کنگے جارجہ تک ای بابتا مہرنگ بلوچا پریس کانفرنس کنانا گشتا کہ بلوچ بیگواہی مردمانی کہولانی کیمپ پہ خلاف طاقت کار مارچ کنک بتا مائی سرا فورسز آنی نیم گاچا ہراسگی او کیمپ دوڑ دے گے بہار دے بتا مہرنگ بلوچا گشتا کہ سیکیورٹی تھریٹ سببا اسلام آباد بڑ جاہی ظاہر شانی کیمپا ہلاس کنگے فیصلہ کو تک 27 جنوری کوئٹیا جلسہ کنک بیتے اسلام آباد بلوچ لوائی کینا لانگ مارچا وتی دھرنا کیمپ ہلاس کنگے جارجہ تک ای بابتا مہرنگ بلوچا پریس کانفرنس کنانا گشتا کہ بلوچ بیگواہی مردمانی کہولانی کیمپ پہ خلاف طاقت کار مارچ کنک بتا مائی سرا فورسز آنی نیم گاچا ہراسگی او کیمپ دوڑ دے گے بہار دے بتا مہرنگ بلوچا گشتا کہ سیکیورٹی تھریٹ سببا اسلام آباد بڑ جاہی ظاہر شانی کیمپا ہلاس کنگے فیصلہ کو تک 27 جنوری کوئٹیا جلسہ کنک بیتے